السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ملک اشرف 360۔ اس ٹائم تک اساں موجود ہیں، ماشاءاللہ اڄ دھپ شپ نکھتی ہوئی ہے، موسم بڑا پیارا ہے۔ اڄ دھپ لڳی ہے، ذرا خون چالو تھی ڳئے، سردی تھوڑی جئی کم تھی ڳئی ہے۔ اے تہاکوں موسم بہار ݙکھیندے پئے ہیں ایں ٹائم۔ ایں ساݙے علاقے دے وچ ماشاءاللہ بڑی خوبصورت کݨک، اے ساول ساڳ جیکوں سݙیندن، اے ساڳ ہے۔ اے وی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تے ایں ٹائم ݙیکھو کݨک ماشاءاللہ ٻہوں وݙی تھی چکی ہے تے جوانے دا خرچہ تھیا پئے۔ میں کوشش کریساں، اے ݙو جوان کھڑن، ملک شعیب، ملک یاسین، انہیں کنوں سوال جواب کریسوں۔ انہیں کنوں کݨک دا پچھسوں بھئی تہاݙی کݨک دی کیا صورت حال ہے، ماشاءاللہ کیویں۔ تے اوݙوں غلام یاسین کنوں پچھسوں بھئی ہوندی تھوڑی جئی کݨک جیڑھی ہے نا، او پاݨی دے وچ ٻݙ چکی ہے، اوندا ہی حال احوال گھنسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ سݨاؤ سئیں، کݨک جو رادھی کھڑو، کیا صورت حال ہے؟ ماشاءاللہ سئیں، اللہ دا شکر ہے۔ اچھا۔ بہترین ہے۔ ٹھیک ہے۔ جیڑھی کھݙے والی ہے، او وی بچ ڳئی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، اللہ دی رحمت ہے، ول آئی کݨک۔ اچھا۔ گرمی دا پاݨی ہووے تاں ولا شاید ختم تھی ونڄے ہا۔ ٹھیک ہے۔ سیالے دا پاݨی ہئی، او ٹھنڈا ہئی، کجھ نہیں تھیا، اللہ دی رحمت ہے۔ رہ تاں ڳئی ہے، کوئی ڈھلی تاں تھی ڳئی ہے۔ ولا کھاد شاد ݙتی ہے، ہݨ ماشاءاللہ ساول ہی ہے۔ نقصان توں بچ ڳیو۔ نقصان توں بچ ڳیو۔ اچھا، اے وی کݨک دا حال ݙیو، ایندا کیویں رزلٹ ہے؟ اے وی ماشاءاللہ ٹھیک ہے، ݙیہدے پیو۔ جی ہاں، اے کوئی ڈوڈی وغیرہ تاں تھئی کھڑی ہے، گھاہ شاہ؟ گھاہ شاہ تھیا کھڑے، سپرے ماری سے سئیں۔ اچھا۔ موسم صاف تے ہݨ سپرے ماری سے۔ ٹھیک ہے۔ ݙیکھسوں، اللہ دے بڑا شکر ہے، ولا آپے ٹھیک تھی ہوسی، آپے گھاہ شاہ مر ویسی۔ اچھا، اے پاݨی کݙاں ݙیسو ہݨ ایکوں؟ پاݨی سئیں ایکوں ݙیسوں تقریباً ہک ہفتے بعد۔ ہک ہفتے بعد؟ جی ہاں، سکی ودی ہے۔ اچھا، اے ماما جیڑھے تہاݙے ایہے کھڑے نے اپݨا مٹھڑے وغیرہ تے اے وہ، اے جیڑھے ویچے ہن وے، اے کتھاں ویچے ہن وے؟ اے سئیں بھیڄا سے ہک ڈالا راجن پور۔ راجن پور؟ جی ہاں۔ اچھا۔ ہک ڈالا تھیا سئیں۔ اچھا۔ چھوٹے نا حالی پھل۔ ٹھیک ہے۔ کریٹ فروٹ ہن، باقی اپݨے تھیں علی پور والی منڈی تے بھگتائن سے۔ ٹھیک ہے۔ باقی اے کھڑن پروں فلٹر کھڑن، او بچے کھڑن، او انشاءاللہ کل پرسوں تئیں انہیں کوں تروڑ کرویسوں انہیں دی۔ اچھا، اے ہیں پھیری سبزی دا کیا موڈ ہے تہاݙا؟ سبزی دا موڈ انشاءاللہ ایں سال بڑھ چڑھ تے محنت کریسوں۔ اچھا۔ نویں بندے ہاسے، تجربہ ہی کائنا ہا۔ ٹھیک ہے۔ اللہ دے حکم نال ٹائم تے وی رہاوݨی ہے۔ ٹھیک ہے۔ سیٹنگ نال وی رہاوݨی ہے۔ جیویں تجربہ نہ ہئی، او کجھ بیڈ سوڑے تھی ڳئے ہن۔ انہاں دی ݙیکھ بھال وی کرݨی ہے انشاءاللہ۔ انشاءاللہ سوہݨے طریقے نال رہیسوں۔ اے چرکے تک وی رکھیسوں انشاءاللہ، ایں پھر کوئی وقتی کٹ گھدی ہاسے، پتہ ہی نہ لڳا۔ اچھا، روزی بچی ہے؟ انشاءاللہ ݙاڈھی سوہݨی کرم ہے اللہ سئیں دا، ݙاڈھی روزی بچ ڳئی ہے۔ اچھا، اچھا، ڄݨو کپاہ کنوں چنڳے رہی ہے وے، یا سبزی صحیح رہی ہے، کپاہ چنڳی رہی ہے؟ نہ، ساکوں سبزی ٹھیک ہے۔ کپاہ کنوں سبزی ٹھیک ہے۔ جی ہاں۔ تساں دوستاں کوں کیا مشورہ ݙیسو، سبزی رہاون، کپاہ رہاون؟ میں تاں دوستیں کوں مشورہ ایہو ݙیساں، جیڑھا بندہ 10 وگھے کاشت کریندے کپاہ، تاں اونکوں چاہیدا ہے ایکڑ ہک سبزی دا اوندا ہووݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ ایکڑ دا حصہ ہووݨا چاہیدا ہے کہ او جیڑھا کپاہ دا خرچہ ہے نا، او سبزی کڈھیندی ہے پئی۔ ہاں۔ ایں یکدم 10 وگھے، 5 ایکڑیں دا خرچہ کرݨا پوے نا، سبزی نہ ہووے۔ جی ہاں۔ ولا او بندہ پریشان تھیندے۔ صحیح، صحیح۔ اساں وی ہیں واسطے ایکڑ سبزی دا حصہ کوں رہندوں، تاکہ باقی جیڑھی ساݙی فصلات ہے، اوندا بارا اے سبزی چا چکے۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے ماما، اے تہاݙے بہت میرا، اے امبیں دا کوئی سردی وغیرہ، اے وہ، ایندا کیا کیتے وے؟ انہیں کوں حالی، اے تاں ماشاءاللہ کافی سارے وݙے ہن، باقی جیڑھے ہن او ڈھکے کھڑے ہن سامݨے والے۔ اچھا، چھوٹے؟ او چھوٹے ڈھکے کھڑے ہن۔ ٹھیک ہے۔ تے اللہ دا شکر ہے، انہیں کوں ڈھک کھڑا ہے، سردی کنوں پالے شالے پوسن نا۔ تے جیویں ہی موسم صاف تھیسی، اللہ دا رحمت کرے، باقی پالے تاں پوسن، ولا انہیں کوں پالا جیڑھا نا سٹ مار ݙیوے، سک نہ ونڄن۔ سک نہ۔ پتے خشک تھی ونڄن۔ اے دوستو، تہاکوں پورا ماحول ݙکھیندے پئے، ماشاءاللہ بہت خوبصورت ماحول ہے یہاں، اور سبز سرسبز ہے۔ جتھوں ݙیکھسو تہاکوں سبزی اے نگاہ پوسی، اے خوبصورتی ہے ماشاءاللہ ٻہوں پیاری۔ تے ایں ٹائم ایں پھیری کݨک ماشاءاللہ ٻہوں وݙی تھی پئی ہے۔ تے میں کہ دوستیں کوں اڄ ہیں پاسے وی تہاکوں سیر کروا گھناں۔ اے ݙیکھسو بڑے خوبصورتی جا ہے اتھاں کر۔ تے اے تہاکوں جیڑھے مناظر ݙیہدے پیو، بڑا پیارا پیارا ماحول بݨیا پئے کݨک دا۔ تے میں آکھیا دوستیں کوں اے ݙکھا گھناں۔ تساں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو، شیئر کریسو، ویڈیو ضرور ݙیکھسو۔ اوکے، اللہ حافظ، گڈ بائے۔